بسم الله الرحمن الرحیم. امزبا زباب امزبا زیب امزبا پیشوب اب اب اب. امزتا زبات امزتا زیت امزتا پیشوت ات ات ات. امزا سا زباس امزا سا زی اس امزا سا پیشوس اس اس اس. امزا جیم زباج امزا جیم زی ایج امزا جیم پیشوج اج ایج اج. امزا ہا زبا امزا ہا زی اح امزا ہا پیشو اح اح اوہ. امزا ہا زبا امزا ہا زی اح امزا ہا پیشو اح اح اوہ. امزا دال زباد امزا دال زی اید امزا دال پیشود اد اید اد. امزا زال زباز امزا زال زی ایز امزا زال پیشوز از ایز اوز. جزاک اللہ خیرا.